ممتاز مولا جي گانن به حد ڪري ڇڏي آ. درياء ئي پار ڪري ڇڏي. اهڙا ته گانا ٿو ڳائي توهان کي مان ٻڌائي نٿو سگهان جو ان جي گانا ٻڌندي پاڪستان خراب ٿي ويو آ. اسان جا سنڌي خراب ٿي ويا. سمهندا گانا الائي ڪو اٿس. اهو عشق جو مرض هن تي چڙهي ويو. ممتاز مولائي کي اهڙو ڪو عشق جو مرض لڳو آ جو اهڙا اهڙا مون کي چوڻ ۾ به شرم ٿو اچي اهڙا اهڙا گانا ٿو ڳائي جو ماڻهو ان جا ٻڌن ٿا وري انهن جي دل به ائين خراب ٿي وڃي گانا ٻڌڻ جي ڪري ۽ اهي ائين چون ٿا ته روح جي غذا اسان جي گانا آهن. مان توهان ڏي ميڙ کڻي آيو آهيان، مان توهان کي مان توهان کي ميڙ ٿو ڪيان ته گانا نه ٻڌو، مهرباني ڪيو ته اهي گانن ۾ غذا نه آهي، روح جي غذا الله جو قرآن، روح جي غذا نماز آ، روح جي غذا.